بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، اج موجود ہاں اساں ڈڈیال شہر نے اندر اور اج تساں نی ملاقات کراساں ڈڈیال نی اک جانی پہچانی شخصیت میاں اختر ڈڈیالوی صاحب ہوراں نال۔ اور السلام علیکم سر۔ وعلیکم السلام، سلامتی ایمان۔ کیسے مزاج ہے سر؟ جی، اللہ نا شکر جناب، ادریس صاحب۔ میاں اختر ڈڈیالوی صاحب ہوراں نا اساں دسنا چلاں کہ انہاں نال ساڑی جیڑا رابطہ ہویا سوشل میڈیا پر ہویا۔ اے ساڑے یوٹیوب نا چینل تکنے ہونے سے اور انہاں ساڑے نال رابطہ کیتا کہ تساں نال جدوں وی آئے آں اساں ملاقات کرساں۔ انہاں نی رہائش، مطلب گھر اتھے، او یو کے وچ نا فی الحال جیڑے نا مقیم ہے۔ اور بہت بہت شکریہ سر، تساں اساں کی یاد رکھیا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، نحمدہ و نصلی علی رسولہ الکریم، اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے میں شکر گزار ہاں جناب نا، ڈڈیال ٹی وی چینل نا، جنہاں اپنی بڑی مصروفیات نی وچوں وقت نکالی تے ساڑے آستے اور میرے بچیاں آستے انٹرویو لین آئے۔ میں شکر گزار ہاں جناب نا بڑا، اور تحصیل ڈڈیال نا لوکاں نا وی میں بڑا شکر گزار ہاں، انہاں بڑا پیار دتا۔ اور یقین کرو کہ حالانکہ میرے بچے پہلی دفعہ آئے ن، بڑا بیٹا میرا شمس اختر، اے ماشاءاللہ، انشاءاللہ تعالیٰ اگر اللہ تعالیٰ نے رسول کی منظور ہویا تو انشاءاللہ عنقریب کوئی نہ کوئی ڈگری ڈاکٹر نی حاصل ہوئی جاسی۔ تے دوسرا بیٹا ماشاءاللہ او وی اپنا بزنس کرنا پیا، اللہ نا بڑا شکر ہے۔ تے میں انہاں کی دسیا، میں بیٹا بھئی اساں ڈڈیال شہر نے باسی ہاں، ساڑی سرزمین ڈڈیال ہے۔ پہلے اساں پرانے ڈڈیال ہونے سن، ساڑے ماموں مولوی الطاف صاحب، مولوی عبداللہ سیاکھوی صاحب، اے جناب ساڑی آباء و اجداد نی پہچان ہے۔ تے میں انہاں کی دسیا، میں بھئی اساں کی آلریڈی اک پہچان کرانے نی ضرورت ہی کونی۔ تے بیٹا جس وقت تساں جسو نا، علاقہ اندرال نے لوک آٹومیٹک ہی جس ویلے تساں اپنے آباء و اجداد نا ناں گھنسو، ساڑے بزرگ 25 سال جناب سکول ٹیچر رہے۔ ماشاءاللہ۔ اور اے سامنے مسجد ہے۔ راشد صاحب، مارسو کیمرہ۔ اے سامنے مسجد ہے، اے جناب جو ساڑے بزرگاں جس وقت نواں ڈڈیال بنتا تے اے جناب بنائی۔ محلہ راجگان ساڑے مطلب ہے کہ سیکٹر 7 نا پہچان ہے۔ تے اللہ بھلا کرے اس محلے نی، بڑے اچھے لوک ہن اور بڑے خوبصورت اور بڑے پیار کرنے والے لوک ہن۔ تے انہاں لوکاں نال اساں نی وابستگی رہی ہے، بلکہ پورا علاقہ اندرال نال وابستگی رہی ہے ساڑی۔ تے انہاں لوکاں نے بڑی عزت دتی ساڑے آباء و اجداد کی۔ اج 22 تاریخ، اج 2-3 ہفتے ہو گئے نے میرے بیٹے آئے نے۔ ماشاءاللہ انہاں کی میں وزٹ کرایا جناب آزاد کشمیر پورے نا، جس نے چوں میں اتھے جناب جس وقت بارڈر لائن نی بڑا زور و شور سی، اس نا راؤنڈ وزٹ کیتا اور بارڈر ایریے جائی تے اپنے تقریراں وی کیتیاں اور مذمت وی کیتی نریندر مودی اگے کہ جو کچھ تو کری رہے ہیں بہت غلط کری رہے ہیں۔ تے انشاءاللہ تعالیٰ عنقریب کوئی نہ کوئی آزاد جموں نا اور ساڑے کشمیر نا جو کچھ وی رولا گولا آیا، انشاءاللہ پی ٹی آئی نی جناب قیادت وچ، عمران خان نی قیادت وچ انشاءاللہ دیکھو، میکی پوری امید ہے کہ اس نا مسئلہ حل ہوسی۔ جی بالکل، تساں ماشاءاللہ تکی رہے، اکثر اختر صاحب سوشل میڈیا پر بھی کافی ایکٹیو رہنے، تکنے رہنے انہاں نیاں ویڈیو۔ اور باقی ایک بڑی اچھی گل انہاں نی لئی کہ پردیس وچ جائی تے انہاں اپنے ناں نال جیڑا ہے نا، اپنے علاقے نا ناں او جوڑی تے ہی رکھیا۔ جس ٹائم پہلی مرتبہ ساڑی گل ہوئی ہے تے میکی پچھنے نی ضرورت ہی نہیں پئی کہ کیڑی جگہ سو، کیونکہ آلریڈی انہاں اپنے ناں نال ڈڈیالوی جیڑا ہے نا لکھیا ہوسا۔ تے ماشاءاللہ سر، اپریشیٹ کرنے آں تساں کی اس گلا پر۔ بڑی مہربانی جی، بڑا مشکور ہاں میں جناب نا۔ باقی کتنے عرصے بعد آئے اتھے؟ میں جناب عیدو پہلے 10 سال پہلے آیا ساں تے پھر 2015 وچ آیا۔ ٹھیک۔ تے ہن میرے خیال 5 سالاں بعد پھر واپسی ہوئی ہے۔ یو کے کدوں گئے سی تساں فرسٹ ٹائم؟ میں فرسٹ ٹائم گیا 1999 وچ۔ ٹھیک ہے۔ تے اس وقت میں پہلی دفعہ گیا۔ تے اس نے تو بعد تقریباً والدہ ہور اتھے ہونے سن، اس ویلے تو ہر سالو سال اچھی نا سی۔ اس بعد پھر والدہ ہور چلے گئے انگلینڈ، تے اس نے تو بعد پھر بہت کم ادھر اچھن جان ہویا۔ تے ہن ماشاءاللہ بچیاں کی بڑا پسند آیا اور بڑا انہاں انجوائے کیتا۔ انہاں دا میکی کہیا کہ ڈیڈ، اگر یہ چیز، اگر آزاد کشمیر وچ نیچرل بیوٹی، نیچرل سارا کچھ اور جنت نظیر تساں پانے ہونے سو، تو واقعی اساں دیکھیا تاں واقعی آزاد کشمیر اک قدرتی جنت بے نظیر ہے۔ تے اللہ تعالیٰ اساں کی اک تحفے چ اک چیز عطا کیتی وی ہے، تے اس نی قدر و قیمت ساڑے کول ہے یا ساڑے آباء و اجداد کول ہے۔ صحیح۔ باقی کیا کوئی چینجنگ محسوس کرنے ہو اس دور وچ جس ٹائم تساں گئے سے ہو؟ کیونکہ تساں کی تے کافی ایکسپیرینس ہوئی، کافی ٹائم بھی ہوئی گیا۔ اس ٹائم تے اس ٹائم وچ ڈڈیال وچ کوئی چینجنگ کوئی؟ ماشاءاللہ جی، ادریس صاحب بھائی، میں دیکھیا کہ انہاں 10 سالاں چ اتنی تبدیلی آئی ہے اور اتنی ترقی ہوئی ہے۔ میں سننا ہونا سا کہ ساڑے ڈڈیال شہر وچ ہے جی کم کاج نہیں ہونے یا کوئی پریشانیاں یا کوئی مسئلہ۔ میں یقین کرو کہ آیا، میں دیکھیا ہر آدمی ماشاءاللہ، ہر آدمی نے کم ہونے پے، کوئی اتھے میں کسے کی پریشان نہیں تکیا اس وجہ تو کہ ماڑی فلانی پرابلم ہے۔ کیونکہ تساں دیکھو کہ جدوں نی اے تقریباً تبدیلی آئی ہے، اے خالی پاکستان وچ نہیں آئی، آزاد کشمیر وچ وی آئی ہے۔ او آخنے نے ہوا جھلے تے سارے لگنی۔ خربوزہ خربوزے ہی تکی تے رنگ پوڑنا۔ جیسا دیس ہووے ویسا۔ ہن اساں اس یورپ وچ، اساں اتھوں سیکھی تے نہ ساں گئے۔ اساں انہاں کی جس ویلے تکنے آں لائنیں چ کھلنا، اساں انہاں کی تکنے آں بڈھے بندے نی، اولڈ پیپل، اولڈ مین نی رسپیکٹ کرنے۔ یقین کرو کہ ہن میں خود انہاں بچیاں کی میں خود کئی دفعہ جناب جیڑا تکنا جس وقت کہ بڑیاں وڈیریاں نی عزت کرنے، تے اے انہاں نے اتھے خود انہاں کلچر اپنیاں مسجداں وچ علماء نے دسیا۔ اس نے تو علاوہ اساں اپنے گھر نا ماحول بڑا خوبصورت بنایا، ماشاءاللہ، نماز، روزہ اور ادب آداب ماشاءاللہ ساڑے کلچر وچ ہے۔ ٹھیک ہے، باقی ہن ساڑے جیڑے فرزند ہے صاحبزادے، انہاں نال وی تھوڑی بات چیت کری گھناں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کیا ناں ہے ماڑا بھرا تساں؟ اساں ناں شمس اختر۔ تے فرسٹ ٹائم اے ماشاءاللہ شمس صاحب آئے، اور کیسا لگا تساں کی کشمیر اور بالخصوص ڈڈیال؟ ماشاءاللہ، بہت سوہنی جگہ ہے۔ اچھا۔ ہاں، پہلی باری آئے ہاں تے ہن دل نہیں کرنا واپس جانے نا۔ ٹھیک ہے۔ نیکسٹ ہن اچھنے جانے رہیا کرسو؟ انشاءاللہ ہر سال۔ ہر سال، ماشاءاللہ، انہاں آخیا۔ باقی جی تے اختر ڈڈیالی صاحب نے دوسرے جیڑے فرزند ہے، انہاں نال وی اساں نی ملاقات کرانے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، تساں نا کیا ناں ہے؟ جنید اختر۔ ماشاءاللہ، تساں پہلی مرتبہ ہی آئے ہو؟ جی جی، پہلی باری آئے۔ تساں کی کیسا لگا کشمیر؟ زبردست، ماشاءاللہ، ساری اتھے نیچرل بیوٹی ہے اتھے۔ جتھے وی گئے ہاں، ماشاءاللہ سوہنا ماحول، بندے وی سوہنے۔ اچھا، اگے پچھے جس نے ادب آداب بندیاں نا اتھے، اور کلچر، سب کچھ، مزہ آیا اتھے۔ تے ماشاءاللہ تساں نے اگے بزرگ دسنے سے، تساں نویں دوست وی بنائے۔ کتنے کوئی بنائی چھوڑے؟ بڑے دوست اتھے، پورا بازار اس ماشاءاللہ، جس تھاں جاؤ بندہ کوئی نہ کوئی سلام دعا نال بندہ لبھی جانا۔ تے ابے نے وی واقف ہونے، پیو دادے نے وی واقف ہونے۔ صحیح۔ ماشاءاللہ، اختر ڈڈیالی صاحب ہوراں نی اک ہور جیڑی خصوصیات نظر آئی کہ انہاں بچیاں کی اپنی زبان جیڑی ہے نا، او وی سکھائی ہے۔ ساڑا وی جیڑا بیسیکلی مقصد سا کہ اپنی زبان کی پروموٹ کرنا، اور ماشاءاللہ اختر صاحب ہوراں وی اس نے وچ اہم کردار ادا کیتا ہے، کیونکہ اکثر یو کے وچ اے وی تکیا گیا کہ جیڑی نئی جنریشن اچھنی جانی، اس کی اپنی زبان بالکل جیڑی ہے نا اچھنی نہیں ہے۔ اختر صاحب، بہت بہت شکریہ تساں نا، تے انشاءاللہ پھر کوئی ملاقات کراں۔ جی، میں جناب نا بڑا مشکور ہاں، اور جناب نا وی بڑا مشکور ہاں، اور سب دوستاں نا جیڑے جناب جیڑا نا اتھے ماڑے گھر تشریف لائے ہو، خاص کری ڈڈیال ٹی وی چینل آلیاں نا میں بہت مشکور ہاں، جنہاں جناب میرے بچیاں آستے اپنا ٹائم کڈیا۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ ٹھیک ہے جی، انشاءاللہ پھر تساں نی ملاقات کراساں کوئی نیکسٹ اگلی ویڈیو چ کسے ہور بندے نال۔ تے اللہ حافظ، بائے۔